کونج شکاریں لوگانی استار چہ ڈیہا رخصت بو۔ ہمونج شکاریں لوگانی استار چہ ڈیہا رخصت بو۔ مئی درد چہ کوہاں مستر بو۔ السلام علیکم گلیں راج، شما چون ئے؟ جوڑ وش برابر ئے؟ اور مرچی ما ادا اتکگاں گنزا، گنزا یک پوائنٹے ہستیں سادے کنڈگ، اور اے جاگہ نام ہے سادے کنڈگ، اور ہمیشہ مرچی ما ادا اتکگاں شمارا پیش داراں، اور ما شمارا آئی بھی پیش داراں، مطلب گنزا، اور گنزے مطلب چونے چونے لوگاں مطلب کوہان سرایاں، اور انو شما بچارے سادے کنڈگا، اور ایشی بھی شمارا پورا پیش داراں۔ ہامونج شکاریں لوگانی استار چہ ڈیہا رخصت بو۔ ہامونج شکاریں لوگانی استار چہ ڈیہا رخصت بو۔ مئی درد چہ کوہاں مستر بو۔ مئی درد چہ کوہاں مستر بو۔ مئی یار چہ ڈیہا رخصت بو۔ ہامونج شکاریں لوگانی استار چہ ڈیہا رخصت بو۔ گیشکور گزاں بیگاہے، اے کوش کہ کشی تال دیاں۔ گیشکور گزاں بیگاہے، اے کوش کہ کشی حال دیاں۔ سی شارے ہمدا تاپا۔ اے علاقہ ءَ، اے جاگہ مطلب سادے کنڈگ ءِ پشت ءِ جاگہ ءَ، ہمدا چہ مردم کایاں، پدا کایاں اے جاگہ ءَ سادے کنڈگ ءَ۔ پر ادا چہ رواں، ہمدا وشیں ویو ءَ گراں۔ مردم ہمدا چہ کایاں مطلب سادے کنڈگ ءَ، پشت ءِ راہ ہمیش انت۔ سی شارے ہمدا تاپا، شار چہ ڈیہا رخصت بو۔ مئی درد چہ کوہاں مستر بو، مئی درد چہ کوہاں مستر بو۔ گنز ءِ مطلب اے دریائیں اور ما گندگا تی اور اے علاقہ پشت ءِ پورے علاقہ ءَ مطلب ایشی ءَ گوشاں گنز اور برزا مطلب اے جاگہ ءَ، آ جاگہ ءَ سادے کنڈگ اور ایشی ءَ بھی شمارا، ما شمارا پیش داشت۔ مئی یار چہ ڈیہا رخصت بو۔ ہامونج شکاریں لوگانی استار چہ ڈیہا رخصت بو۔ ما دیست پذیر یک بیگاہے، سر جلت کنداں کندانا۔ ما دیست پذیر یک بیگاہے، سر جلت کنداں کندانا۔ چوریگا زندگ بہگیا، چوریگا زندگ بہگیا، اف یار چہ ڈیہا رخصت۔ ما شمارا پیش داشت گنز ءِ دریا اور ما شمارا گنز ءِ مطلب یک وشیں پوائنٹ یا مطلب ایشی ءَ سادے کنڈگ بھی شمارا پیش داشت۔ اور ہمیشہ مئے ولوگ اور مرچی ولوگ ہمدا چہ اینڈ کنگا آیاں۔ اور سنگتاں شما ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ دیما دگہ ویڈیو شما ملنے، مطلب مکران ہر جاگہ بیتی شمارا پورا ایکسپلور کناں۔ اور ہمدا چہ منی ولوگ ہلاس بگائیں۔ اور سنگتاں شما ہر کجا ئے وش و سلامت بات۔